لكع خمس حفتنا عامتات نتداول كنو نمحله نطحله أفكير مويته حميمة نابلكن جنزب كنن مشتر كنن حيسكن علامة خنن راح نزقدم كن جاكانو دك أنستي سلامتا أيرسعخون فتوات خطاتلتين قعب سلام متأخون نلو معلت حزلكم زمت أخو مدب دما مدب كابيتهم هاروزبل نيحانتي جغنان تنكران سدتني هيوان بزحات حواتي كم هرن كتاكمنيو إلا أب كومنت تصحافة لي زانتا أي حزلكم مسيه كم تقول جيزي بزح كم تمهارالو بعلت ملؤ تسفايه مجمري أزا زانتا كنببيه قصيلة دما بتعم دستبل هيوت كتقير تغل كتتأنكر تغل نيحان تتأنكر هيوان فيديو كسمعكنيه قصيلة أنا هو نزوس خلوا لني كملسكميه سناي مكتتال إذا نيز حفتنا زانتا كم زياتبل جقنا قوال دسياتبلني صبو قبركيو ولا أنا حدا ودي دولة ليمو أنا خعات تغبي ليو كم حوات نداول نيرنا دحري أواره إحنا يحزن ملكت يقبر أنا خعا دويلة أجوها زحاويلة يعازو دحر دويلو يفكرك إيالو تغخبيلوني أنا خعا من ميزة يفكرو نيرا أب حزن كوينة ولا دي زي حزنكي تأكانيلوني أنا خعا من معينات سمعيتي باللين جين إشي ليو دحر وارح يأسر تأثيرو سلك دويلو كارديلوني سينا إليوس بطعم تناديدو أنا خعا صغيلة كابو عاد بريرو يدولة لي أوارح مسأنحنا بعد خود دقلكي إلوني أنا خعا مرامن كبابي حد عمد تداولنا من ميزي مثلني أنا جن ولا كي تأثري ينقروني رأي كم زي يفكرو يفلطيو أنا بتشاقي يزفكركي إنا بلقي تشخنه نيرو دحارك ميجرا زي يفكركا ودقلي كبلكا يبلومو ولدي كومو تمرعو إنا بلو ربشومني إلو يمرر أمو تمر عنده منم كجبر أي كإلن إلي نقرو كاب معلتات حدا معلتي أمو كمزئية سدت لا أخلي إلوني أنا خعا أي كفلن إلي أبيو دحار كاب تيك توك زخونا نقاري سهد الليمو أنا خعا تتقامي تيك توك سلا زينا باركو سغيبل كيرا أخوه مخنياتو أي رأيين سلا زيبلي أنا خعا تيك توك يوردمو دقيمو كعي سهد اللي أنا خعا أتيريه نابناتو انتاي سكل كريو نخئي بولولخوس قوال أفكاري تلاتو مسناتو إنا قبرة فغري عالمي إنا بلا يسغلا أي تقرمكون قنت حقويسة مخنياتو لبيو ديغا سلزي الدواولو زناباركو يدول الليمو أنا خعا زيادة آمن يايلا سريدلو انتاي رئيخي من نكي ركيلو حانت قوال عدخا رخيبة أبسرحس أفكاري تلاتو إياه إلا سني إليو منتان كأمن أول سبيت أيها إلوني كي تدول اللي إلى بلوك لوكي تيو يبلكن دك مدامي سلازن تنقق حسابه فتاري أو سين نمبرك خفل الكان تتبلو تبليع متعرفكو كل التعامتنا تداولنا خع أبي مهاريت كتكون يا إلى أي صحيفية بزترفة كتسللو مخرخي دس يزبلني سبليو يغني اللي زحفتي لما جمع راجزي وندلج برسيت أيقش منم ساتي بلو كاركيو ምንም ሳቲ ከህይወቱ ጥፊ እመኚኝ የእውነት የሚወድሽ ወንድ ክብር ያለው ወንድ ሴት ልጅ ገንዘብ አይጠይቅሽ ክብሩ አይፈቅድለትም የወንድ ልጅ ክብሩ አይፈቅድለትም ዝቅ ብሎ ከሴት ልጅ ገንዘብ እንዲጠይቅ ወንድ ልጅ ፕሮቫይደር ነው አቅራቢ ነው ራሱ ሰጪ ነው እንጂ ምንም 2 አመት የሚቆይ ይሆን 3 አመት የሚሆን ሶሪ አልደራደርም አልሰጥም በቃ በገንዘቤን ከጠየቀኝ ገንዘብ ብለህ ነው የመጣው እኔ ጋር አለቀ አይደለም ወንድ ልጅ ሴት ልጅ ራሱ መጠየቅ የለባትም ሪሌሽንሺፕ ውስጥ ገንዘብ መጠየቅ ያስፈልግ ሴት ራሱ እስካላገባት ሚስቱ እስካልሆነች ድረስ ከፍቅረኛዋ ገንዘብ ከጠየቀች እሷን ብር ወዳጅ ናት ብር ፈልጋ ነው አንተ ጋር የመጣች በቃ ብሩ ለራሱ ነው ብሬ ለራሴ ነው እንስራ ያገናኘን ፍቅር ነው ፍቅረኛሽ በየትኛውም እድሜ ላይ ሁኚ ፍቅረኛሽ ገንዘብ የጠየቀሽ ቀን አበቃ አውቆ ይኸውልሽ እናቴ ታማ ነው ይልሻል እናቱ ብትታመም ዘመድ አዝማድ ባንክ ቤት ይበደር ቀበሌ ይበደር አንጥፎ ይለምን ዘመድ አዝማድ ይጠይቅ አንቺ ጋር ይመጣም ክብር ያለው ወንድ ፍቅረኛውን ገንዘብ አይጠይቅም ክብር ያለው ወንድ إذا سمعوا زنحخن أنا بس قاعدامين نساقوالف بتعمي يزدنغا زخونا بقى ملأختاس كي سمعه زي حال فقواليه كم زخول جدا زبلكن تنكارات جغنا بقى أنا بزحات لك أنستيو ها إلى نز سمع أب تجبار نحرد أو عيلان وتمخراسي نبزحات يتغير بتعم بزحات ون يمسكن عيل كان مزحات يجي زي إحنا دك أنستيو ساقمنا أنا سي كل جزء بقى نجوه تبليع تخحيدة كابي تمهارة سمع خلقه انت يدي زردني ولا اب كومنت كان بكلو ابزناتي بشانل سي
ኣብ ዝኾነ ቪዲዮታት ከምዚ ዓይነት ተበሊዕ ተኻሒደ ዝብል ፖስት ከለኹሲ ብዙሓት ዝፅሕፋ ኣለዋ እነ ሓፍተይ መኺረያ እናተይ ከምኡ ይገብርን ኢላትኒ ዋላ እናሰምዐትሲ ናተይ ከም ኩሎም መወዳት ኣይኮነን ትብለኒ መሓዛይ መኺረያ ጓል ዓደይ መኺረያ ጎረቤተይ መኺረያ መሳርሕተይ መኺረያ ድሓር ናተይ ከምኡ ኣይኮነን ኢላትኒ ቀኒኢ ክትብለኒ ድሓር ግን ምስተኽሓዳ ምስተጠለማ ሓቂ እዩ ነይሩ ይብላ ንዝብላ ብጣዕሚ ብዙሓት እየን ኣብ ኮሜንት ዝፅሕፋለይ ስለዚ ኣነ መብዛሕትኡ ዝዕዘቦ ካባና ካብ ደቂ ኣንስትዮ ሓደ ዓብዪ ጌጋና እናረአና እናሰማዕናሲ ኣብ ነብስና ከይበፅሐ ብዙሓት ኣለዋ እየን ኣብ ነብሰን ከይበፅሐ ኣሃ ለካ ከምዚ እውን የጋጥም እዩ ከጋጥመኒ ይኽእል እዩ ኢለን ተማሂረን ተጠንቂቐን እቲ ዝሰምዑ ኣብ ጥቕመን ኣውዒለን ገንዘበን ክብረን ምሽጥረን ኩሉ ነገረን ዝሕዛ ማለት እዩ ልክዕ ከምዛ ናይ ዝሓፍትና ኣለዋ እየን ብዙሓት ግን ዝበዛሕና ደቂ ኣንስትዮ ኣነ ከም ዝዕዘቦ ንግሆ ዝተበሊዐ ተኻሒደ ተጠሊመ ትብል ኣይምሰማዕና ነርና ሪኣ ሰሚዓ ኣብ ተግባር እንተተውዕል ነራ ኩላ ጓል ኣንስተይቲ ተኻሒደ እናበለት ንግሆ ኣይመፀትን ነራ ማለት እዩ ስለዚ ኣነ እውን ዝብለከን ሕጂ እውን ግዴታ ኣብ ነብስኻ ክበፅሕ ከሎ ኣይኮነን ክንመሃረሉ ዘለና ኩሉ መምህር ኮይኑ ኩሉ ከምዚ ኮይኑ እናበልና ኣይኮና እንተ ዝጠቕመና ትምህርቲ ዘሊልናዮ ክንከይድ ዘለና ካብ ኣብ ዘይጠቕመና እናፀረፍና ኮሜንት እናፅሓፍና እናተመላለስና ስምዕ ንውዕል ካብ ቁም ነገር ዘዝመሃረና ኩሉ መምህር ኮይኑ ኢልና ሓሊፍና ንዒቕናዮ ንኸይድ ድሓር ኣብ ርእስና ምስ በፅሐ ተዝሰምዖ ነይረ ኢልና ተመሊስና ትዝናዕቕናዮ ቪድዮ ካብ ንሰምዖ ከምዚአን ዝበላ ጠንካራታት በቃ ካባየ ተምሃራ ንዝበላና ንዝተጋገያ ንዘይተጋገያ ኩላትን ተማሂርና ኣብ ጥቕምና እንተነውዕሎ እየ ዝብል ገና ከይተመርዕኻ ከለኻ ሓዳር ጌርካ ናይ 80 ሰብኣይ ካብ በዓል ቤትካ ኮይኑ ልክዕ ከምዚ ክሰምዑ ዝፀናሕክን ኣብ ሓደ ገዛ ምንባር ከጀመርካ ንብረትካ ንብረቱን ሓዋዊስካ ሓደ ኣካል ኮይንካ ደቅኻ እናዓበኻ በቃ ኩሉ ባህርያቱ ከይመዘንካዮሲ ብሓፈሻስ ኣፍቂረክ ስለዝበለ ናተይኽ ስለዝበለ ዓመታት ስለዝቆፀርካ ጥራሕ ምሽጥርካ ይኹን ገንዘብካ ብፍፅም ተኣምር ክትህብ ኣይብልካን እየ ዝብል ምክንያቱ ሰብ ደጉ ጥራሕ ኢና ንፈልጦ መልሓስ ጥራሕ ኢና ንፈልጦ እምበር ውሽጡ ክንፈልጦ ይንኽእል ልክዕ ከምዛ ናይ ዝሓፍትና ኣፍቃሪት ዘላቶ ሰበይቲ ዘላቶ ናብ ቲክቶክ ፖስት እናገበረ እዩ ንዓኣ ዝልምና ኣብ ቲክቶክ ንባዕሉ ፖስት እናገበራ ሂወት እናነበረ እዩ ምሽዋር ክትከፍለሎ ዝልምና ኣፍቂረኪ ንስኺ ዘይተፍቅረኒ እናበለ ዝጅንጅና ነይሩ 2 ዓመት ሙሉ ማለት እዩ ስለዚ እዚኣ እውን ሰሚዕኽን ኣብ ጥቕምኽን ንክተውዕልኡ በስጋጣሚ ከምዚ ዓይነት ልክዕ ከምዚ ኣብ መእተዊ ሰማዕኽንኡ ዋላ ዳ ኣፍቂረ ይበላ ዋላ ተፍቅሮ ኣይተፍቅሮ ዋላ ኣፍቃረት ሓሲ ኩሉ ነገራ ሒዛ ተጠንቂቓ ዕላምኣን ተቐድም ጓል ኣንስተይቲ ብጣዕሚ እየ ዘድንቕ ነዚኣ ድማ ብጣዕሚ እየ ድኒቐያ ንሎማዓልቲ ዝነበረትና ፃንሒት ተማሂርክን ኣላ ተጠቒምክን ኣላ ክትኮና ተስፋ ይገብር ኣብ ቀፃሊ ቪድዮ ክስካዕ ንራኸብ ሰሰናዩ ባይ ባይ